السلام عليكم. اليوم ان شاء الله غادي نخدموا على لو كونت. لو بروبليم اللي عندنا بالنسبه لا كونتابيليتي هو انه في ليتابليسمون ديال البيلون. دونك البيلون تدار اون فوا بور شاك اني، اون فوا يعني تدار في لا فان دو ليكزارسيس. داكور، تدار في لو 31 12 في شاك اني، شاك اكزارسيس كونطابل. الوغ ولكن chaque jour l'entreprise تدير plusieurs opérations، مثلا achat de marchandises، vente de marchandises، règlement ديال des dettes، règlement مثلا ديال encaissement des créances etc. ولكن ما يمكنش حنا ابري شاك اوبيراسيون غادي نقادو البيلون. اون فوا غادي نقادو البيلون يعني غادي يكون واحد الترافاي اللي هو ان ترافاي دور، يعني صعيب ان الكونطابل يبقى يدير في شاك اوبيراسيون يبقى يقاد البيلون. دونك سي بوركوا هاد لو كونت هذا تيمكن ان لونتربريز دي لوفرتور ديالهم ملي تتفتحوا في لو 1 جونفي في شاك اني ما تنديروش لا كلوتور ديالو، ما تنحسبوش لو سولد ديالو حتى لو 31 12. داكور، هاد لو كونت هذا دونك شنو هو التعريف ديال لو كونت؟ دونك لو كونت اي ان تابلو، sous forme d'un tableau بحال البيلون est un tableau. D'accord. اشنو تيعطينا؟ permet de quoi d'inscrire يعني تنسجلوا les opérations réalisées par l'entreprise. شكون هما les opérations réalisées par l'entreprise؟ كيف قلنا مثلا achat de marchandises، مثلا achat de marchandises، vente de marchandises مثلا، retrait مثلا سحبنا من لاكيس، retrait d'espèces، يعني مجموعه من لي زوبيراسيون اللي ممكن دير لونتربريز. داكور، retrait d'espèces اكسيتيرا. دونك comme pour le bilan par convention. شنو هي par convention؟ هي الاتفاق. هي الاتفاق. لو كوتي غوش يعني الجهه اليسرى من هذا الطابلو هذا، لو كوتي غوش دو كونت ريزيرفي او زومبلوا. اشنو قلنا على لي زومبلوا؟ لي زومبلوا هو لا ديستيناسيون، يعني لا ديستيناسيون دي زيليمون. مثلا سحبنا الفلوس من البنكه ودينا من لاكيس، غوتري دو لا بانك، غوتري دو لارجون دو لا بانك اي فيرسي اون اسبيس. دونك لومبلوا هو لا كاس، يعني لا كاس غادي تزاد. والكوتي droit réservé au quoi؟ côté droit réservé aux ressources. Aux ressources هو l'origine. D'accord, l'origine ديال l'opération. Donc la partie gauche appelée DB، يعني la partie gauche appelée DB، يعني DB هو quoi؟ هو l'emploi. D'accord. D'accord. Donc le terme emploi ما غاديش نبقاو نستعملوه، غادي نقولوا DB. Ou la partie droite appelée crédit، c'est-à-dire ressources. يعني أي emploi تنديرو في الدي بي و ressources crédit. La différence entre total de DB et total du crédit appelé la égale le solde. Le solde هو la différence entre total DB et total crédit. Alors إلا كان عندنا total DB ولا total emploi كبر من total crédit. داكور، توتال كريدي تنقولوا عندنا لو سولد اي ديبيتور، يعني توتال دي بي كبر من توتال كريدي تنقولوا سولد ديبيتور. الا كان عندنا لو توتال كريدي كبر من توتال دي بي تيكون عندنا سولد كريديتور. ديما لو سولد تياخذ الاسم ديال الجهه اللي كبيره. وإلا كان عندنا لو توتال دي بي ايغال لو توتال كريدي تنقولوا لو سولد اي nul ou bien soldé. تتسمى également le compte est soldé. دونك عقلوا على هاد لو تيرم هذا، تنقولوا لو كونت est soldé بمعنى توتال ديبي تساوي توتال كريدي. تري بيان. الوغ دونك هنايا بالنسبه لو كونت دونك هادو هما لي تيرمينولوجي. تري بيان. دونك ابري عندنا ما يسمى ان pour chaque opération la période chaque période, le compte doit faire ressortir quoi? Le solde du débit de la période. اش هو le solde du débit؟ بحال لا كاس لا جورني باش بدينا مثلا ب 5000 درهم، هذاك هو le solde du débit de période. Le total des mouvements، الموفمون هما les opérations effectuées pendant هذيك la période. D'accord, pendant la période. Et le crédit de la période, le solde de fin de période. Donc هنا غادي نشوفوا واحد لا تيرمينولوجي. Débiter un compte. اش هي débiter un compte؟ Je débite un compte c'est-à-dire inscrire un montant ولا une opération au débit. يعني ملي تتبعوا هذا المصطلح ديال جو ديبيت يعني تنكتب واحد المونطون في الديبي ديالو. جو كريديت ان كونت c'est-à-dire تنكتب المونطون في الكريدي. لانسكريبسيون هي تتسمى لامبيتاسيون، هي لا سوم دو ديبي
au crédit. يعني تدير ce qu'on appelle l'imputation. Ou arrêter un compte, c'est-à-dire calculer son solde. Arrêter un compte, c'est-à-dire calculer. اشنا arrêter تنحسبوا السولد ديالو. واشنا يكالكولي لو السولد؟ يعني تنديروا total débit moins total crédit ou bien total crédit moins total débit. غادي يعطينا اما solde débiteur ولا يعطينا solde créditeur. Très bien. Donc après, غادي نشوفوا شنو هما les différentes présentations ديال لو كونت. Les différentes présentations ديال لو كونت. Donc بالنسبه لا comptabilité عندنا ثلاثه بريزونطاسيون ديال لو كونت. اما تتسمى لا بريزونطاسيون الاولى تتسمى compte à colonne séparée. اشنا colonne séparée? Je sépare les opérations de débit. اشنا هما les opérations du débit, c'est-à-dire l'emploi. Et je sépare également les opérations de crédit اللي هما الressources. Donc هاد لي تيرم بغا يخليكم خصنا نميزو بيناتهم. ديما جو ديبيت يعني c'est-à-dire emploi. Au crédit, c'est-à-dire ressources. دونك هنا تنديروا لا دات دو لوبيراسيون اللي بيليه هو لانتيتولي دو لوبيراسيون العمليه مثلا اشا دو مارشونديز فون دو مارشونديز اكسيتيرا وهنا المونطون هنا ايغالمون لا دات انتيتولي دو لوبيراسيون وهنا المونطون. بالنسبه للدوزيام بريزونطاسيون ديال لو كونت هي كونت ا كولون ماريي. ماريي تتسمى ايغالمون جيمولي. اشنا هي ماريي؟ تنجمعوا الموفمون ديبي والموفمون كريدي وتنحسبوا له السولد. داكور؟ هنا تكون عندنا لوبيراسيون لا دات، هنا لي بيلي ولا لانتيتولي دو لوبيراسيون، هنا الموفمون ديبي موفمون كريدي ولو السولد شاك فوا تنحسبوا له السولد. والاهم عندنا هو لو كونت شيماتيك او بيان لو كونت تي. علاش سمينا لو كونت تي؟ يعني سو فورم دان تي ماجيسكول. لاحظوا معايا سو فورم دان تي. هنا تنديروا الديبي. اشنو قلنا على الديبي؟ هو امبلوا. وهنا الكريدي اللي تسميوه ressources. وهنا لانتيتولي هي السميه ديال الكونت. داكور؟ وفي لافا تنجمعوا توتال ديبي وتنقسم منه توتال كريدي وتنحسبوا له السولد. اما السولد ديبيتور الا كان ان سولد ديبيتور تنكتبوا هنا تساوي، ويقدر يكون عندنا ايغالمون ان سولد كريديتور تساوي. الا كان ديبي سولد ديبيتور بمعنى توتال ديبي كبر من توتال كريدي، والا كان عندنا سولد كريديتور بمعنى توتال كريدي كبر من توتال ديبي. دونك هادو هما الحويجات اللي خصنا نعرفوا. اي جيستيونير اي واحد يدير لا جيستيون خصو يعرف هاد الامور هادي. وهنا تيكون عندنا لي زوبيراسيون ا رياليزي باغ لونتربريز. باش نفهموا ان شاء الله غادي نحاولوا نخدموا ان اكزرسيس ان شاء الله. دونك نخدموا هاد الاكزرسيس هذا. دونك هنا غادي نخدموا على الكونت كوا